عجب دنيا عجيب ڳالهيون اوهان سان دل جون وري به ڳالهيون. عجب دنيا عجيب ڳالهيون اوهان سان دل جون وري به ڳالهيون. اوهان جي در تي اچي اگهاڻيون خدا جو سون خوش نصيب ڳالهيون. هيون اوهان جون اوهان کي پرتيون وڙهي به ڳالهيون ۽ ٺهي به ڳالهيون. کاريون توڙي کٽيون به آغا ٻڌي ٿو منهنجون مجيب ڳالهيون اوهان سان دل جون وري به ڳالهيون. سامعين هن بهار جي رت ۾ جتي سيء پاري ساڙيل وڻ ساهه کڻڻ لڳندا آهن. انب، نم، ڪنڊي ۽ ڄار جا وڻ ٻور سان ٻهڪڻ لڳندا آهن. اتي وري هن مند جي آجيان ۾ ٿر جا روهيڙا گلابي ويس اوڍي هن مند جي آجيان ۾ بيهندا آهن. ڪمن ۽ غمن جي ٻڪن مان حياتي جا سپ ته ڀرڻا ئي ناهن. ان ڪري ڪارن ۽ گهاٽن وارن جي سڳيء جي سونهن بڻيل روهيڙن جي حسن کي اکين ۾ اوتڻ لاء ٿر ڀٽن تان ضرور ڀيرو ڀڃجو. سيم جي سڳيء ۾ لال روهيڙا، مدهوش مڳيء ۾ لال روهيڙا، پاڻ قبولي هئا رکيا، ٻنهي شايد دل لڳيء ۾ لال روهيڙا. وقت سيلاب جيان لوڙهيندو ٿو وڃي. سواء يادن جي اسان وٽ خوشگواري جو احساس اڻلڀ آهي. ڪڏهن ڪڏهن ته اڻلڀ ڳالهيون، محبتون ۽ ڳوڙها به ٿي پوندا آهن. اکين جو اکين جي حويلين تائين سفر ۽ پيرن جو پيار جي پيچرن ڏي ويندڙ سفر اڃا ان ڳالهه جي گواهي آهي ته محبت زندگي جو ٻيو نانء آهي. دڪو نيٺ داخل ڪيو مون به دل جو لکين مڻ محبت ٻين جي ٻڏي وئي. پکي وڻ جي ٽاري ۾ تبديل ٿي ويو ۽ وڻ جي ٽاري اتان کان اڏي وئي. رڳو هن اٿي ڪر موڙيو صبح جو. چون ٿا ته ڌرتي به ٿوري ڌڏي وئي. لڙي رات لوڪن جا ليڪا لتاڙي. لڙي رات لوڪن جا ليڪا لتاڙي، اچي پيار جي پينگهه ۾ ڪا لڏي وئي.